الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرینداں تساں دوست خیر عافیت نال ہوسو۔ تے اڄ دا ولاگ شروع کریندے پئے۔ اڄ دا ولاگ ہے سیڈ نیوز توں۔ میݙے چچا جان ہن چھوٹے، انہاں کوں ہارٹ اٹیک تھیا تے انہاں دی نا وفات تھی ڳئی ہے۔ تاں اڄ توں 2 ݙیہاڑے پہلے وفات تھی ڳئی۔ تاں اڄ انہاں دے ایصال ثواب واسطے قل خوانی ہے۔ تاں صبح صبح the time ہے، اساں جیویں مطلب تیاری شیاری کریندے پئے، تہاکوں ݙکھیساں بھائی قل خوانی دے اتے ساݙے کول کی رسم رواج ہوندا ہے۔ دعا کریسوں میݙے چچا واسطے، اللہ تعالیٰ انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ تے باقی وی جتنے مسلمان فوت ہو ڳئے انہاں کوں وی اللہ تعالیٰ جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ انہاں واسطے وی دعا کریسوں، میݙے چچا جان واسطے وی دعا کریسوں۔ تے تہاکوں ݙکھیندے ہیں سارا سسٹم اڄ دا۔ ویور، اے اساں نا قل خوانی تقسیم کرݨ واسطے خیرات تیار کریندے پئے ہیں۔ تے کجھ مطلب کھاݨا وی تیار کریندے پئے ہیں، جیڑھے مہمان وغیرہ آسن انہاں نوں کھاݨا وی کھواوݨا ہوندا ہے۔ تے ساݙے دیہات دے ماشاءاللہ جتنے وی لوگ آئے ودن، کجھ ٹینٹ وغیرہ لیندے ودن، کجھ اتھے انتظامیہ وچ کم کریندے ودن۔ تاں اے سارے نا صبح صبح مطلب کجھ لوگ تے ایسے وی ہن جیڑھے راتی دے اتھے موجود ہن، ستے وی کونی۔ تاں اے ٻہوں اچھی نا دیہات دی مطلب مینوں اے چیز پسند ہے بھئی لوگ بغیر آکھے ہک ݙوجھے دی نا غمی ہووے تاں شریک تھیندے نا۔ تاں خوشی دے اتے تاں بالکل انوائٹ کرݨا وی چاہیدا ہے تے غمی دے اتے نا کوئی انوائٹ وی نہیں کریندا۔ تاں اے لوگاں دی مہربانی ہے، مطلب بغیر آکھے ہک ݙوجھے نال تعاون کم وغیرہ کرݨا۔ تاں اے ماشاءاللہ دیہاتی لوگاں دی اے چیز مینوں بڑی پسند ہے۔ اچھا، اے ݙو چاول پسے پئن پاݨی دے وچ۔ اے سفید چھولے پئن جیڑھے چاولاں چ پوندن۔ تے اتھاں نا ہر دیگ دا الگ الگ مسالہ، دھاݨیاں وغیرہ تیار تھئیاں پئین۔ اتھاں ݙودھ گرم تھیندا پیا، وت چاہ وغیرہ بݨیسوں۔ جیڑھیاں دیگاں پہلے سٹیاں ہوئیاں ہن نا، او تیار تھی ڳئیاں تے ہݨ انہاں دب واسطے رکھا ہویا ہے۔ تے ایݙوں اے روٹی بݨیندے پئن، ساݙی زبان وچ آہدن پکوتے انہاں سرائیکی چ۔ دب پورا ہوݨ توں بعد انہاں نے چاولاں اس پاسے پا ݙتا ٹباں دے وچ۔ تے ہݨ میں وینداں قل خوانی والے پاسے۔ میں اپݨی منزل پوری پڑھ کے تے ہݨ آ ڳیاں اس پاسوں۔ کجھ مہمان وغیرہ جیڑھے آسن نا، انہاں ریسیو کرݨ واسطے میں اتھاں کھڑاں۔ ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله وقلنا ما نزل الله من شيء فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير. كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. اچھا دوستو، ٹائم تھیندا پئے تقریباً 3 دا تے اساں ہݨ فری تھی ڳئے ہیں۔ اتھوں سامان وغیرہ جیڑھا پہنچاوݨا ہئی نا ٹینٹ والے دا، او گھن کے تے ہݨ ویندے پئے سامان پہنچاوݨ۔ اچھا دوستو، اتھاں دکان تے سامان لہا چھوڑا سے، بل انہاں ݙے چھوڑا سے، تے ہݨ تھوڑا سامان گھنݨا ہے، او گھن گھنوں پیا۔ پہلے دوستو جیڑھا سامان گھن کے آئے سے، او سارا ݙے چھوڑا سے، تے ہݨ تھوڑا ٻیا سامان گھنݨا ہے، او گھننے آں تے بعد گھر نکلدے ہیں۔ اچھا دوستو، اساں بالکل فری تھی ڳئے تے ہݨ دلیال چ ویندے پئے ہیں گھر واپس۔ تے شام the time تھیندا پئے، بس ہݨ اڄ دی ویڈیو اتھے اینڈ کریندے پئے ہیں۔ ساݙی اڄ دی جیڑھی مصروفیات ہئی، تہاکوں ݙکھایا سے۔ تے اڄ دی ویڈیو اتھے اینڈ کریندے پئے ہیں، انشاءاللہ ملسوں نویں ویڈیو نال۔